Beersheva, Israël. C'est l'Eldorado économique des jeunes Palestiniens, prêts à prendre tous les risques pour un travail 3 fois mieux payé dans le bâtiment, le maraîchage ou le jardinage. De l'autre côté de la frontière, Al-Darieh, 35 000 habitants, l'une des dernières villes au sud de la Cisjordanie, principal point de départ vers Israël. C'est avec ce genre de pick-up, à la plaque israélienne, que les travailleurs clandestins passent la frontière à 15 km de là. Fayez est l'un d'eux. Il a tout juste 20 ans et déjà 7 années de travail illégal. À Darieh, plus de 60% des jeunes sont au chômage. Impossible d'obtenir un permis de travail quand on a moins de 35 ans. Difficile de savoir qui part et combien ils sont. Selon la mairie, rien qu'à Darieh, il serait 9 000. Un business lucratif pour les passeurs, un coup de poker pour les Palestiniens, sans aucune garantie de trouver du travail de l'autre côté. المكان هذا فيش فيه وقت محدد يعني مش كراج زي بنقلوا ركاب في الضفة هذا طول الوقت يعني على الواحد في الليل 2 الصبح مش يعني فيش مكان محدد للشغل هذا حسب الطريق اللي تبقى غاد يعني بيبقى في جيش على الطريق بعد مرات من الصبح للمغرب ما حدا بمرق ولا حدا بيطلع. Le lendemain, Fayez accepte de nous montrer la route qu'il emprunte chaque semaine. Il ne traversera pas pour éviter de se mettre dans l'illégalité devant la caméra. قلق وخوف طبعا الواحد بقى قلقان وخايف شو بصير لانه الله بقى الواحد مش عارف شو مكتوب له في الدنيا يعني يبقى يمكن ينزل ما يرجعش طيب يعني كله بقى خوف وخوف بعد مرات بيطلقوا علينا كلاب عضن الناس يعني بعد مرات بيطخوا او قنابل صوت وغاز بغض فيش ها اليوم فيش ولا حاجه بتيجوا فيها من مشاكل بتبقى تحاول عايز قلت لهم امبارح العصر لو يجوا تعالوا امبارح العصر ما قالوا فيش وقت لو يجوا امبارح العصر قابلت صاحبي يعني هو مش قادر يعرف عن نفسه لانه خطر عليه انه يعرف هذا الشاب بيبقى ينطر للسيارات اللي تحت والفوق اللي اذا يوم بخش عليهم جيش بيبقى بيحكوا معاه او هو بيحكي معهم يقول لهم ارجعوا من الطريق الجيش اجوا نزلوا عمال معاك واطلع فاضي يعني برجع بدون ما يحمل. Direction la ligne d'échange. هاي العمال هاي بينزلوا مشي شايفهم قولوا خلي صورها هاي بينزلوا مشي الحين صار تدخل عليهم من لا ببلش الخطر معهم يعني من هنا وجوا ببلش الخطر لانه اذا بتلحقهم سياره الشرطه ما مش مستعد يوقف الشوفير يا بموت يا بشر. De ce côté, des passeurs bédouins. En face, les Palestiniens de 48, ceux qui sont restés à la création d'Israël. La scène se déroule juste en dessous des hélicoptères israéliens. لا بيعرف انه اموال بمرقوا من هنا بيشتغلوا مش بسووا مشاكل بيجيبوا رزق الاولاد بالاموال. اسرائيل بدها يعني كيف بدي اقول لك بدهاش الناس يعني تسكر ولا بدها تفتح حسب ما بدها لانه هي بتستغنيش عن العمال الفلسطينيه
لأنه عمال الفلسطينيين هم بيشتغلوا أكثر شغل. 4 مرات يعني وأدفع غرامات وهيك ويغصبوني، يقولوا لي ممنوع ترجع، أقول لهم ماشي، بس أطلع أقول لهم يعني بدي أرجع، لو أنتوا قد ما تمسكوني يعني وتطلقوني بدي أظل أرجع.